اسلام عليڪم دوستو ڪافي ڏينهن کان ساري سنگت مونکي چوندي پئي ته لاٿي ڪو شعر و شاعري ٻڌاء ته اڄ توهان جي نظر هڪڙو شعر ڪيان ٿو ڪنهن دوست استاد جو پر هاڻ خبر ناهي ڪنهن جو پر توهان جي نظرن جي سامهون پيش ڪيان ٿو ته اسين سادا سودا ماڻهو نڪي ڪي ڳالهه مان ڄاڻون نڪي ڪي چال مان ڄاڻون ڪڏهن ڪي وقت جي ڦيري ڪڏهن ڪي بخت جي ڦيري ڪڏهن ڪي سينڌ ڪاريء ۾ ڪڏهن ڪي يار ياريء ۾ رڳو لٽبا رهيا آهيون، پراڻي چولڙي وانگي ڌڪيء ڌاٻڙي وچ ۾ رڳو ڪٽبا رهيا آهيون. ٺهيا آهيون، ڊهيا آهيون، غريبن جي جهڳي وانگي نه هڪڙيء جا رهيا آهيون. لڙ پاڻي، وڏا چوٽا، اڇي پچڙي، اڇا اوٽا. ڪڏهن ڪو ليء جو اکڙو، ڪڏهن ڪو اولڙو اک جو. نظارو نينهن جو نيڙو، اڱڻ جي اوٽڙي ڀرسان ولوڙو کير ويٺي ان. منهن تي مورا ويٺل ڳليء ۾ ڳئون پئي ڌاتي، پراڻي پار جي پريارڙيا پئي ريٽ تي جيڪي مزي سان مينهن جا ماما. انهن جي ڇيڳري بت تي ڇنڊ لاء ڇيڳرا هڪ گهٽيء ۾ ٻار پيو ڪڏيو، ملو پيو هن هٿ سان ڪنڌي تي وار پيو ڪڏيو. هوا لوڏيو هندورو پئي جتي هڪ ٻار پيو مرڪيو، کنگهيو پئي ڪٽ.